من متى صار محرم ترند؟ من متى صار موسم تصوير وكأنك قاعد بكافيه؟ هذه الأماكن لها قدسيتها. العباءة عرفناها من أمهاتنا بأنها رمز للعزة والكرامة والهيبة، مو غطاء أنا أحطه على راسي وأطلع live قدام الناس على أساس أزيد المتابعين عندي. ضحكات مبتذلة، كلمات ما فيها لا سنع ولا ذوق، تنمر على الآخرين، صوت ما فيه وقار. العباءة تحتاج إلى خلق وإلى صوت يمثلها، ولأن محرم هو صوت الحسين، الصوت الذي علا بالحق وبالخلق. أنت اللي قاعد تتابع وتسوي like و share، اسأل نفسك، هل هذا الصوت وهذا الأسلوب يمثل مدرسة أهل البيت؟ المتابعة مسؤولية، ما يصير علي شخص قاعد يستغل الدين بمظهره وصوته بعيد كل البعد عن أدب مدرسة الحسين.